ڀٽشاهه مان خبر ڏيندا هلو ته deputy commissioner Matiari Syed Jawad Muzaffar پاران university of Sufi ism and modern sciences جو دورو، يونيورسٽي جا مختلف شعبا گهمي ڏٺا، شاگردن سان جديد علم، صوفي ازم ۽ تعليمي تجربن بابت ڳالهه ٻولهه ڪئي، شاگردن کي ڪاميابي حاصل ڪرڻ لاء دل لڳائي محنت ڪري معاشري ۾ اعليٰ مقام حاصل ڪرڻ تي زور ڀريو، يونيورسٽي جي vice chancellor professor doctor Parveen Munshi deputy commissioner Matiari Syed Jawad Muzaffar کي يونيورسٽي جي مختلف شعبن جو دورو ڪرايو، يونيورسٽي جي تاريخ، تعليمي تدريسي ماحول، فيڪلٽي، غير نصابي سرگرمين توڙي يونيورسٽي کي درپيش مسئلن بابت آگاهي ڏني، ڊپٽي ڪمشنر پاران شاگردن کي بهتر ۽ سازگار تعليمي ماحول فراهم ڪرڻ لاء يونيورسٽي انتظاميا سان هر ممڪن سهڪار ڪرڻ جو يقين ڏياريو، ان موقعي تي assistant commissioner Hala doctor Mazahir Ali Buriro, university faculty جا استاد توڙي شاگرد پڻ موجود هئا. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز ۾ دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.